اڄ ڪائين تاريخ آ؟ چري اڄ پهرين تاريخ آ، اڄ پگهار به ملي آ. ابھي مزا آئي گا نا ڀڙو. هاء ڇا ڪيان سمجهه ۾ ئي ڳالهه نٿي اچي بشير هي توکون سوا مون کي مزو ئي نٿو اچي مان ڇا ڪيان صحيح چوندا آهن ته رحمت رسي ته رب منائيس ٿوري ٿوري ڳالهه تي رسي ٿي وڃي منايانس ڪيانس فون ٻيو ڇا ڪيانس. ڀلا ڪنهن جي آ فون. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم اسلام. جاني ڇا حال آ. توکي ڇا. ٻڌ ڇا ٿي ڪرين. تنهنجو ڪهڙو ڪم ڇا ٿي ٿي ڪيان پنهنجو ڪم ڪر وڃي اهو صبح وارو. ڇو ڇا ٿيو. تنهنجو صحيح ناهي هلندو. ڇو؟ صبح سڄي گينڊي خراب ڪري وئين ڪني ڪيون ڌوئي به نه. ته پوء تون ئي ڌوئي ڇڏ. مان آهيان ڌوئيندي. ٿوري ٿوري ڳالهه تي ناراض نه ٿيندي ڪر. خبر اٿي ايڏي ناراض ٿي ٿئين اڄ ڪائين تاريخ آ؟ الائي مون کي ناهي خبر. چري اڄ پهرين تاريخ آ اڄ پگهار به ملي آ. ابھي مزا آئي گا نا ڀڙو. آئون ته صبح سان تون ناشتو به نه ڪري وئين صحيح سان سڄو پراٺو اونڌو اونئين پيو ڇڙو هڪ ڳڀو ڀڳل هيو. ائين ته نه ڪر نه. اڇا معنيٰ پگهار جي ڳالهه ٻڌي پوء ناشتو ياد آيو ٿي ته صبح ناشتو به نه ڪري ويو آهيان باقي وڙهي منٽ ۾ ڪڍي. نه اهڙي ڳالهه ناهي بس تون ائين تو سان انگل پي ڪيان نخرا پي ڪيان. ها پوء هاڻي ڇا کوتو آ؟ اٽو چانور کنڊ پتي دال صابڻ سرف شيمپو ان کان علاوه ان کان علاوه. ان کان علاوه. هڪ ميٽر جي لسٽ ته ٺاهي رکي آ. اڇا. اڇا ٻڌ ته هڪڙي ڳالهه. ها ٻڌاء. مارڪيٽ ۾ ڏاڍي سڀني برانڊز تي نه 50 آف لڳو آ. پوء ڇا خيال آ تنهنجو؟ ڇا؟ مان چيو مارڪيٽ ۾ هر برانڊ تي 50 آف لڳو آ. هلو آواز نٿو اچي. هلو. 50 آف لڳو آ. آواز نٿو اچي. ڀڄي جان ڇڏا. آواز نٿو اچي. هلو ٻڌڻ ۾ نٿو اچي. ٻڌڻ ۾ نٿو اچي. الائي ڇا ٿي چئي. ٻڌڻ ۾ نٿو اچي. ٻڌڻ ۾ نٿو اچي. بشي جي ٻڌڻ ۾ نٿو اچي. آواز نٿو اچي ٻڌڻ ۾ نٿو اچي. ٻڌڻ ۾ نٿو اچي. توبه لايا ڏم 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 ڏم. ٻڌڻ ۾ نٿو اچي. ٻڌڻ ۾ نٿو اچي. ٻڌڻ ۾ نٿو اچي ڙي اوئي ڪاڏي وئي ٻڌڻ ۾ نٿو اچي ٻڌڻ ۾ نٿو اچي ڀڄي پئي موبائل ڀڄي پئي ڀڄي پئي. بشيري پاڙن پٽي وڙهڻ لاء به تيار آهان نڀاڳي پوء وري وري ڊمانڊ به ٿي ڪرين ته ڊيل لڳي آ وري فونن تي ٿي چئين ته هاڻي پگهار ملي ٿي ته مال ڏي آواز نٿو اچي ٻڌڻ ۾ نٿو اچي فون ڀڃي ٿو ڇڏيان. ڀڃي ڇڏي. آواز نٿو اچي ٻڌان ئي نٿو. هول هول.